ناظرين جيئن ته اڄ عيد الفطر جي موقعي تي جيئن اسان درگاهه شريف پهتاسون پير ڳوٺ پير سائين سردار جي جڏهن زيارت ٿي ۽ عيد نماز کان بعد ۾ ته سبحان الله ڇا منظر هو جماعت سڳوري جو ۽ جماعت ۾ ڪا ذات پات نه آهي اتي سڀ پنهنجائپ هئي پر حقيقت ڪري ڄاڻي ته مون ائين محسوس پئي ڪيو ته جيڪر هتي هن ديدار ۾ مون سان گڏ سائين وريام فقير شيخ هجي هان ته بهتر ٿئي هان ۽ تمام ڀلو ٿئي هان سٺو ٿئي هان ڇو ته انهن موقعن پرمسرت موقعن تي ۽ محبوبن جي ديدار ۾ پنهنجا پرين ياد ايندا آهن ان جي ڪري مون ياد ڪيو ۽ ان جي ڪمي محسوس ڪئي ۽ الله سائين جن کي صحتياب ڪندو اها منهنجي اميد جيڪا آهي، منهنجي دل جي خواهش جيڪا آهي، انشاء الله پوري ٿيندي ته محبوب ڪريم جي صحن ۾ اسان ٻئي گڏ بيهي ديدار ڪيون ته تمام سٺو لڳندو ۽ ان کان پوء ديدار کان پوء جڏهن مون اهو دل ۾ خيال ڪيو ته هاڻي ڪاڏي به ناهي وڃڻو ۽ سائينء سان عيد ملي اچون ۽ سائينء جي طبيعت پرستي به ڪري اچون ان جي ڪري سائين جن جي اسان آستاني تي پهتا آهيون. سائين جن حڪومت مطابق هڪ شعر اهو ته تڏي وڃجي تن جي جيڪي محفل سندا آهن مور، ڪن ڪچهريون قرب جون، پنجن سندي اٿن پچور، ونڊن ورڇن پاڻ ۾، تڪ سندن ئي اٿن تور، ڪي ڳجهارتون پڙهن ڳجهه مان، ظاهر ڏيئي زور، صدقو وڃان تن سگهڙن تون، جيڪي شاهي آهن شهزور، انهن سان اور پور، تو اهڙيء ريت ڪجان الله وڌايو ٿو. پر تڏي وڃجي تن جي جيڪي هجن جوان، کارائن پيارن خوشيء مون ٿين محبت سندا ميزبان، ڪن ڪچهريون قرب جون جن دلبر سندو دان، ڪي ڏاها ڏين ڏورون ڪي سينگار پڙهن سبحان، آگي ڪيا اٿئي احسان، انهن تي الله وڌايو چئي. سينگار ثناء مصطفيٰ، ته ماهي ڪنعان دلبر منهنجو دلدار ٻي شيان، حسن حسينن تي 1001 پاسي، سڀئي سهڻا مگر ماهي منٺار ٻي شيان. وچ سندي وسنديء جو عجب چمڪار هڪ پاسي، زيب زينت زلف جي وري تار ٻي شيان، ماهي ڪنعان دلبر منهنجو دلدار ٻي شيان، حسن حسينن تي 1001 پاسي، سڀئي سهڻا مگر ماهي منٺار ٻي شيان. خدا جي جنت جو مزو گلزار هڪ پاسي، دلربا جو دوبدو وري ديدار ٻي شيان، ماهي ڪنعان دلبر منهنجو دلدار ٻي شيان، حسن حسينن تي 1001 پاسي، سڀئي سهڻا مگر ماهي منٺار ٻي شيان، عطر عنبر ڪينفر عطار هڪ پاسي، بلا شڪ بدن جي بيشڪ بوء بهار وري ٻي شيان، ماهي ڪنعان دلبر منهنجو دلدار ٻي شيان، حسن حسينن تي 1001 پاسي، سڀئي سهڻا مگر ماهي منٺار ٻي شيان، ڀلي ڪن هدايت علي سورهن ۽ سينگار هڪ پاسي، سهڻي جي صنم صورت ۽ وري سينگار ٻي شيان، ماهي ڪنعان دلبر منهنجو دلدار ٻي شيان، حسن حسينن تي 1001 پاسي، سڀئي سهڻا مگر ماهي منٺار ٻي شيان. هاڻي مان ڪچهري حوالي ڪندس هدايت علي فقير جي. اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. پاڳاري پير ۾ مون کي پڪ آهي پوري، جو آل نبي اولاد علي نرمل آهي نوري، جماعت جنت ڏي سورهيه نيندو سموري، اهڙي دلبر کان دوري واجب ناهي وريام چوي. منهنجا سائين جيئن حر فقير ڳالهه ڪئي ته اسان درگاهه شريف کان روانا ٿياسين هيڏي ۽ حقيقت اها آهي ته جيڏي مهل درگاهه شريف تي ديدار ڪيوسين انهي کان بعد اهڙي محبت اهڙي ڪشمڪش هئي جيڪا فقير جن ڏي اسان کي ڇڪي آئي. انهي مون اهو ئي اندازو لڳائي سگهجي ٿو ته پير سائين سردار جو سچو حر ۽ کرو ماڻهو وريام فقير شيخ آ، جنهن جي محبت ۽ سڪ اسان کي ناري کان وٺي ڪري هيسي تائين ڇڪي اچي ٿي. ۽ انشاء الله وري اميد اها آهي ته سائين جن کي الله تعالي وڏي حياتي ڏي ۽ صحت عطا بخشي الله تعالي جو انشاء الله اسان ڏي وري ناري اچن پاڻ، اها الله تعالي کان اميد آهي. منهنجا سائين سينگار جو بيت صرف هڪڙو پڙهنداسي ته مائي محبوب منور تون شاهي سنسار سڀ صدقي فرش عرش و قلم ڪرسي جڳت جنسار سڀ صدقي اي حاڪم حسن والا باقي مشتاق سڀ ساري خدا ڪيتي ظاهر دنيا the وچ نظاري حسن شهزور مچايا شور ٿي پون گهور بدل ڪنگور ملهاران يار دون تون ڪرن گجڪار سڀ صدقي ماهي محبوب منور تون شاهي سنسار سڀ صدقي فرش عرش و قلم ڪرسي جڳت جنسار سڀ صدقي بيدم چاهي بادم اتو هون جهڙي تلون مونس مذڪر بڙي ڇوٽي جهڙي هون خدا والون۔ حسن ڪي تند، ڪيتا چا بند، عرش تي چند، ڪري نه پنڌ، لئه آوي نال اشاري، ڪري چمڪار سڀ صدقي، ماهي محبوب منور تون، شاهي سنسار سڀ صدقي، فرش عرش و قلم ڪرسي، جڳت جنسار سڀ صدقي. اهو سورج وتي لڪندا، بدل آبي دا ڪر اولا، بچايس جان سر ملڪان the هڪ مولا، نه ته وڃي ها جل، مٽي وچ رل، ڪري ها گل، وساريم تيز آتش ڪون، ربن رفتار سڀ صدقي، ماهي محبوب منور تون، شاهي سنسار سڀ صدقي، فرش عرش و قلم ڪرسي، جڳت جنسار سڀ صدقي. جلايا طور جنهن جلوي موسيٰ حيران پيغمبر ها، جلايا طور جنهن جلوي موسيٰ حيران پيغمبر ها، اين نور اطهر وچ اي 18 سال اندر ها، دلي دلدار ڪيتا ديدار، رهيا هوشيار ڪيتس گفتار، جنت والي نبي سردار سڀ صدقي، ماهي محبوب منور تون، شاهي سنسار سڀ صدقي، فرش عرش و قلم ڪرسي، جڳت جنسار سڀ صدقي. اي هدايت علي خادم تيري دردا گداگر هي، گداگر the ڀرين جهولي، سڄڻ تيڏا سنانگر هي. پڙهي صلوات ڳاوي نعت، دن يا رات تيڏي هي تات، تيڏي سانگي ڪچهريان وچ ڪري گفتار سڀ صدقي، ماهي محبوب منور تون، شاهي سنسار سڀ صدقي، فرش عرش و قلم ڪرسي، جڳت جنسار سڀ صدقي. منهنجا سائين چار سٽون سينگار جون ته. رخ تيڏا مخ تيڏا محمودي تون نور هئين نروار سجن، رخ تيڏا مخ تيڏا محمودي تون نور هئين نروار سجن، شمس قمر ستاري جهڪ ويندن ڏيک تيڏا سينگار سجن، حوراں پريان ملڪ مدهوش تيڏي درشن وچ دلدار سجن، يعقوب يوسف مٽ نه تيڏي تون هئين محبوب خدا مختيار سجن، تمثيل تيڏي ڏي نه سگهدان توڻي ڪٺي ٿي وڃ تخليقدار سجن، ميڏي قلم ڪتاب the مجال نه ڪائي مين نه هان عقلدار سجن، حشر تي هدايت علي دا حامي ٿيوين اڙيان دا هين آڌار سجن، چاهت وچون چانڊيي ڪيتا هي تيڏا ذڪر واذڪار سجن، تيڏا ذڪر واذڪار سجن. اسلام فقير سائين. سڄي سنگت جماعت السلام عليڪم يا علي مدد. وعليڪم السلام. ڄاڻ سڃاڻ ڪرائيندو وڃ پنهنجي. آخر ۾ منهنجو به فرض آهي هڪڙو سرائيڪي. ها. اڄ خير سان عيد پڙهي سي. عيد پڙهڻ کان بعد ۾ اسان سائين جي زيارت جي لاء آياسون ساوريام فقير. ساوريام فقير جي لاء حقيقت ۾ جيڪڏهن جيتري تعريف ڪجي اها گهٽ آهي. استاد سائين سچو دوست، سچو استاد، سچو پيء ۽ مخلص ۽ غيرتمند جيڪي ڪجهه چئجي اهي سڀ ڳالهيون استاد سائين ۾ موجود آهن، ڪا به ان ۾ گهٽتائي ناهي. استاد سائين لائق آ ان جي تعريف جي. الله سائين استاد سائين کي خضر حياتي ڏي. استاد سائين عليل آهن، الله ۽ مديني واري سائين انهن کي خضر حياتي ڏيندو، انهن جي حياتي طويل ڪندو. اسان جي دعا اها آهي. مان هڪڙي نعت ٺاهي نئين، اها جيڪڏهن اجازت هجي ته ڏسي پڙهندم. توهان کي اجازت آهي. سڄي خلق خدا جو ذڪر ڪري پاڻ پرور پيو صلوات پڙهي، سڄي خلق خدا جو ذڪر ڪري پاڻ پرور پيو صلوات پڙهي. سبحان الله. پاڪ آهي الله عبادت کان، بي نياز آهي نياز نوڙت کان، نه ٿس خطرو ڪنهن جي عداوت کان، ڪنهن ڏاڍ کان ڪڏهن ڪين ڏري، سڄي خلق خدا جو ذڪر ڪري پاڻ پرور پيو صلوات پڙهي. سبحان الله. ڄاڻي خالق ۽ ٻيو خير الوريٰ، ڪيڏو پيار اٿس ڪنهن کي خبر نه ڪا. ڄاڻي خالق ۽ ٻيو خير الوريٰ، ڪيڏو پيار اٿس ڪنهن کي خبر نه ڪا. مٿي سمجهه کان آهي ماهي لڪا، تنهنجي پيار کان ٿئي شل ڪوئي نه پري. سڄي خلق خدا جو ذڪر ڪري پاڻ پرور پيو صلوات پڙهي. سڄي خلق خدا جو ذڪر ڪري پاڻ پرور پيو صلوات پڙهي. اهڙي محبت ۾ رب رمز رکي، اهڙي محبت ۾ رب رمز رکي، خبر انهن کي جن آهي چکي. بتي برهه سندي جني دل ۾ بکي، ان محبت ۾ من مستانو مري. سڄي خلق خدا جو ذڪر ڪري پاڻ پرور پيو صلوات پڙهي. سڄي خلق خدا جو ذڪر ڪري. سبحان الله. مهرباني. خدا حافظ.